أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء نحوا سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس
من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان؟ يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن. فبأي آلاء ربكما تكذبان؟ سنفرغ لكم أيها الثقلان. فبأي آلاء ربكما تكذبان؟ بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان. إنه كان ظلوما جهولا. يا أيها الذين آمنوا لا تقولوا كالذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى بن مريم. وقالوا للذين استضعفوا استكبرتم فإن الله يستخلف من يشاء. يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه
كان ظلوما جهولا صدق الله العظيم. नबी दा ज़माना हुंदा बख़्त सुहाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा नबी दा ज़माना हुंदा बख़्त सुहाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा मदनी दी दीद हुंदी अखियां दी ईद हुंदी मदनी दी दीद हुंदी अखियां दी ईद हुंदी अखियां दी ईद हुंदी मस्जिद नबवी विच नित आना जाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा नबी दा ज़माना हुंदा बख़्त सुहाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा मैं मेज़बान हुंदा सोना मेहमान हुंदा मैं मेज़बान हुंदा सोना मेहमान हुंदा सोना मेहमान हुंदा किसे शाम मेरे घर मदनी दा खाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा ज़हरा दे लाडियां नूं जन्नती शहज़ादियां नूं ज़हरा दे लाडियां नूं जन्नती शहज़ादियां नूं जन्नती शहज़ादियां नूं चुम चुम सीने लांदा चुम चुम सीने लांदा राज़ी दीवाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा नबी दा ज़माना हुंदा बख़्त सुहाना हुंदा हसनो हुसैन दा सामने नाना हुंदा। आओ जी कर थोड़ा पीछा कर ठीक है थोड़ा परा कर खोल कर चलिए أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة
سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما صدق الله العظيم